نوں سہرو گوں مسکیں لجرا، سوچاکو ء دیم من گورا۔ ات ما زرتا، شتگاں کلاتکا میر یار محمدی مشین ء۔ آ ترا تر کتا۔ کشتا چار سرا نا بوتا، چار سرا پہ نا گونزلی، با کلینک، نا۔ آ ٹیم ء پیش و گیش ء ہمے سیوئی نہ بوت، شمئے نیمگ ء نہ بوت، شما کجا شتگ سیوئی ء واسطہ؟ شتگاں واجہ ہر گلاں یات ما زرتا، شتگاں کلاتکا میر یار محمدی مشین ء۔ آ ترا تر کتگ و ڈٹ کتگ و سیدھا اتا بارگیں سیوئی در اتکا۔ نوں در اتکگاں با اے کراچی والائیں سیوئی، اشانا ہچ تام و لذت نی۔ یا سہری ء 50 کلدار۔ سیوئی ء گڑا چچو پیسہ گپتا آئی ء؟ آئی ء واجہ پیسہ نہ گپتا۔ ڈنگر آورتا، ڈنگرانی سرا تاپا داتگاں، ہشک بوتگاں، نوں ما چتگاں تو کتگاں گوشاناں، ما چہ کلاتک ء زر داتگ و اتکگاں۔ شما چچو مردم بوتگ آ ٹائم ء؟ ما باز بوتگاں، مئے بازار ء مردم باز بوتا، ہوا بوتا، اورک بوتا، او درک بوتا، ما بوتگاں، آمنہ آدینہ بوتا، ما درساں سیوئی جتگ و کتگاں سرے توکا و ڈنگر زرتگاں تاپا داتگاں تو ما ہشک بوتگاں، ما اشتاتکگاں۔ نوں در اتکگاں۔ شما پادانی شتگ ئے؟ ما پادانی شتگاں۔ ما پادانی شتگاں چدا چہ کلاتکا۔ صبح شتگ ئے؟ صبح در اتکگ ئے؟ ما صبح سر شتگاں کلاتکا، ہمودا ہر ترا تر کتگ و مشین را ترینتا، ترینوکا و ما دپا داتگاں تو ہشک بوتگاں، ڈنگرانی سرا ما تاپا داتگاں، ہشک بوتگاں، نوں ما اشتاتکگاں، راستگ و وشیں شپ و ہمے مرداں شامی وقتا بشتگاں۔ آ کساں باز جتا؟ باز، باز جتا۔ سیری سیری یار، دو دو سیری یار، ترکس وتی کمالا۔ تینی بوتگاں آ؟ گلہ۔ گلہ بوتگاں۔ یار بوتگاں گندم۔ ہاں۔ ما شتگاں تو اتکگاں۔ یا سہری۔ سہر آ ٹائم چچو بوتگ؟ 50 کلدار، پنجیا، اے موسیٰ زر، اے سہری بوتگاں، اودے جی ماتے کرا پہ یا 300 کلدار، 600۔ 600 بوتگاں، 600 بوتگاں، پہ 300 کلدار کسا نہ زرتگاں۔ رہن بوتگاں، آسان بوتگاں، ماہی گوری، ماہیگ زرتگاں پہ یا سیری، ماہیگ بوتگاں، سیری ماہیگ گورین پہ یا 2 کلدار، پہ 1 کلدار یا نو سیری گوری ماہیگے زر، نو 800، 900، گریبی وارتو نکاں، اگاں تو آنداری وا، آئی ءَ را ہست، آ وا وا، مئے ہمے آڈانی لٹک و پٹک ماہی اگاں مئے دل بلوٹی ما وراں۔ آ ٹائم ءَ گوک کشتا ہو؟ گوک کشتا، چار سرا نا بوتا، چار سرا پہ نا گونزلی، با کلینک، نا زرتگ چست کتا داتگ، اے دینوک کسابی بوتا، تنزگ بوتا، بلائیں لچے زرتگی گوکی کشتگ وت کا ادا گناو، چار سرا ناو، یا سیری، سیری گوشتے یا شی زر۔ پسی سراگانی یا 2 کلدار زرتگاں۔ سیری پسی گوشت شی زر بوتا، مئے ناکوا دات عزیزا۔ گڑا مردم زورک باز بوتا؟ باز بوتگاں، مچ بوتا، بہر نہ بوتگاں۔ گڑا مردمانی کرا زر بوتا، پیسہ بوتا، آ ٹائم با؟ بدل دیوکائی بوتا۔ انا کہ بوتا و درستاں درتا دو دو سیر گوشت۔ نوں و زر بازیں، بلے مال گرانیں، مال زورگ و نبی، گوری ماہیگاں، یا ڈلیں گامیشا کشاں، 300 کلدار، 400 کلدار، ای ورگ و نباں، دلا بزاں، ما وارت کت نہ کتاں، مئے ملک گوشت تامدار وشتریں ملکانی گوکانی، آ وا ندیداناں۔ نگندن نی مئے دلا بزاں۔ واجہ ما اشتہ اتکگاں، مئے ترواں گراستگاں، ما وارتہ سہروئیں نان، ماشی نان، پرماش، ماک، شتگاں نا زرتگاں، شتگاں ڈگری کہنے تھکا، ما زرتگاں لنگا سکیاں آورتگاں، دان درشتگاں، زرتگاں تو کلیا ما گپ گپ دو دو نان کتگ، یا سیسکی نان چار چکا را داتگ، چار کپ کتا، گوں لجری ماہیگا چست کتا داتا۔ گڑا آ سیر کتا آ ٹائما؟ پیسرا وارتگی نان و ماہیگ۔ نا و ماہیگ اش وارتا، نو دل سوکے وارتگی ہمی نانے چنڈ۔ مئے چمیگی، مئے گوشیگی، مئے دیمیگی۔ ما جنترا شتگاں دان درشتا، جنتری آرت گار، تچوکیں آپ گار، او گوری ماہیگ گار۔ گزے لٹو گار، نو اتکگاں برپیاں۔ ورے دل پادو کہ مجبوری مردم غریبی وتی چری وارت۔ مدگ بالا اتکگ، بلگو بہارا بوتگ، مدگ سہرانی سہر کپتگ۔ واجہ مولی صاحبا، صاحب رسول بخشا، بوگانیگا، ازرانا کہ چنڈتگ، گنجی پشنبیا گوشتا، چنڈی واجہ نزدیکا کہ مائی وراں۔ آر، پیلیک، تورگ، گونی، مردیناں زرتگ انت و ہرا سوار بوتگ انت و شتگاں میری ءِ جنگل ءَ، چاراں کہ مدگ و ہمدا کپتہ۔ ما ابی شتگاں گوں، مئے زامات و شتہ، ما شتگاں لٹی زرتہ، چنک کتگ، زرتگ و چنڈتگ و پیلک و گونیاں کتگ، ہرا لڈتگ و آورتہ لوگا رسینتہ۔ لوگے مستریں مردماں ہمے مدگارا گراستہ، تاپتہ، تینی نانارا پتکگ۔ سک سک وش بوتگاں، زرتگاں تاپا داتگاں، ہشک بوتگاں، بٹاں کتگاں، ناہا پنڈتگاں، سکیں سکیں شریں وراکی بوتہ۔ کسا نگوشتہ منی دل تسی، کسا نگوشتہ منی پاد درد کناں، کسا نگوشتہ کہ ما بیمار اوں۔ بیماری پیشا نبوتہ، نونی بیماری راہ سرا ایریں۔ ورم ما ہمے آڈلیں گوشتاں، ورم ما ہمے پاکستانی دان و آرتاں، برے پگلش ماں، برے مشکش ماں، ما چا نادراہاں۔ مارا ہمے آرت و داناں نادراہ کتہ۔ پیشا سمرا ملکا بوتہ، ملکے سمرا وش و سپائیں چیزی بوتگ۔ زنگیاں درتگ و وارتگ۔ نوں سہروگوں مسکیں لجرا، سوچاکوئے دیم من گورا، درمانے پکاں من تہا۔ سوچاکو تئی پیماز بوتا، درمان تئی روگن بوتا، سپائیں روگن، یا سیرے روگن ء 5 کلدار بوتگ۔ مئے گڈو پر بوتگ انت و مارا مادگ بوتا، ما وتی نانارا بے روگنا نوارتا۔ تنی واسطہ راہ داتگاں۔ مدگ سکیں شریں نارشتی بوتگ۔ تینی نانا و گش گش کتگ گوں دپا۔ بازا وارتا مدگ گڑا؟ ما باز مدگ گپتا، ما گونی۔ مدگ پندول ہم شما کتگ ما آ ٹائم؟ پندو اشک بوتگاں، ما تاپا داتگاں گورپاتانی سرا شگنز تہا، ما پندولا کتا وپتگاں وارتا، بٹا کتا، او نانا تلا داتا وارتا، ناہا پنڈتگاں چپتگاں۔ سرگ دوک کتگاں، ناہا زرتگ و لتارتگ و ناہا ما کتگاں۔ وشیں وراک بوتگاں، نونیں وراک الٹائیں۔ نوں چون کنے؟ مئے ترو جتکگ بوتا، جنک ءَ را در گوشا بوتا، من جتکگ بوتگوں۔ منی سہر، 10 سہر بوتگاں یا 1500، 1500 کلدار مرادی ءَ جتگاں۔ منی مستریں براتے جنا جتگاں، 15000، 15 سہر بوتگاں۔ زرتگ انت پہ یس 50 کلدار کادوی بوتگ، ناکو واد بشکی گوہریں نشارے بوتگاں۔ من داتگ انت، من گوشا کتگاں۔ جتکی، دو جتکگ بوتگاں۔ نوں آ دور، آ گراک، آ سہری پہ لک کلدارائیں۔ گریبی گپتگاں۔ سہر تو زو، 10 سہر تو زو۔ 10 سہر ما زو۔ آؤ۔ پہ 1500۔ 50 حسابا، 500 بانا۔ آئی۔ گڑا باقی تو گوشگا دگہ 500 کلدار من داتا، گڑا آ باقی چیے بوتگا؟ مروارد من زرتا۔ آ، ہمیں زرانی تو کہ 500 انگا؟ 500 کلدارانی تہا مروارد من زرتا، پیروزہ این سبز من زرتا۔ سہردانگ من زرتگاں۔ ای بے نبوتگاں۔ نوں منی ای ماں بوتگاں گو، نوں 500 بوتگاں، یعنی 10 سہر۔ درستی۔ 1500 کلدارے پہ سہر، سہری پہ 50 ما زرتگاں، منی زر بوتگاں 1500 کلدار۔ اگاں آ کسا توانداری تو مشکتی پیسر لاپا بوتا، آئی پہ وتا ای کتا و ای کتا، نگبختاں، شوماں وتی گار و گور کتا۔